بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. اليوم عندنا نص جديد في كاي داكتيفيتي لا باج 21. دونك كالعادة الحاجة الأولى نبداو بليماج دو تكست. Allez, qu'est-ce qu'on voit dans l'image? On voit ici, on a l'image du fennec. Donc ici, on a un fennec. Ça. Maintenant le titre. Un animal du désert. Un animal du désert. حيوان صحراء. La source, comme d'habitude, نلقاوها هنا في تحت، نلقاو فيها l'auteur اسم الكاتب والكتاب اللي دينا منه ولا la source اللي دينا منها. D'après Claude Millet. Dictionnaire des sciences animales 2017. Donc comme vous voyez, كما كنت لاحظوا هنا le texte est écrit en cursive، مكتوب en cursive. Donc هنا ثاني لي باراغراف ماهوش يبانو حتى كي نقراوه بيبان لنا لي باراغراف. هيا نبداو مع بعض نقراو فيه. Un animal du désert. Donc هنا نديرو لا liaison. Un animal du désert. Le fennec est un petit animal du désert. Le fennec est un petit animal du désert. Donc ثاني لا liaison دايما ديرو لا liaison كي تكونو تقراو. Il a de grandes oreilles et une longue queue. La couleur de la peau est marron clair. Il vit dans des terriers creusés dans le sable. Le jour, il fait chaud. Il se repose ou il dort. La nuit, il sort pour chasser les souris, les lézards et les petits oiseaux. Il est un animal nocturne. Il est un animal nocturne. Donc هنا كي رانا قرينا لا بروميير ليكتور نقدروا نقسموا التكست تاعنا هكذا من لو فينيك حتى هنا لو سابل. دونك هنا لو بروميير باراغراف. دونك في البروميير باراغراف راهو هنا يشرح لنا اون جينيرال وشنو هذا الانيمال كيفاش داير اللون تاعو وذنيه يوصف فيه اون جينيرال وين يعيش. ومن بعد منا في دوزيام باراغراف لو جور حتى لا فان دو تكست هنا راه عندي ليطا تاعو ولا طريقه تاع العيش تاعو كيفاش يعيش. هاي نروح نعاودو une deuxième lecture مع l'explication. Un animal du désert. هذا حيوان الصحراء. Le fennec est un petit animal du désert. هذا الفينيك حيوان صغير، حيوان الصحراء صغير الحجم. Il a de grandes oreilles et une longue queue. Donc il a de grandes oreilles معناتها عنده وذنيه كبار كما كتشوفوا في الصورة. Et une longue queue. ها لا queue تاعو طويلة الذيل تاعو. La couleur de la peau est marron clair. Donc ها pelage تاعو marron clair. Il vit dans des terriers creusés dans le sable. يعيش فيه جحور محفورة في الرمل. Le jour, il fait chaud. Il se repose ou il dort. Le jour معناتها في النهار. النهار il fait chaud تكون سخانة عشان دوك في الصحراء. Il se repose ou il dort. Donc يرتاح في الجحر تاعو ولا يرقد ينام. La nuit, il sort pour chasser les souris, les lézards et les petits oiseaux. Donc وفي الليل يخرج من الجحر تاعو pour chasser les souris باش يصطاد فئران les lézards السحليات et les petits oiseaux العصافير الصغيرة. Il est un animal nocturne. Donc il est un animal nocturne معناتها حيوان ليلي. دونك هذا الادجكتيف الصفة هذه nocturne مشتقينها من نوي، لا نوي الليل. هذا حيوان ليلي يعيش في الليل. كملنا لا ليكتور تاعنا نبداو مع لي كيسيون. دونك هنا لي كيسيون راهم عندنا في هذه لا باج 21 ومن بعد نقلب الصفحة نزيدو نلقاو التكملة تاع لي كيسيون. allez نبداو. عندك هنا A. Quel est le titre du texte? Quel est le titre du texte? Donc le titre du texte est وتكتب هنا تستخرج العنوان تاع النص. نشوفوا مع بعض واش عندنا. Un animal du désert. Donc نكتب un animal du désert. Ça. Comment s'appelle l'animal de la photo?
L'animal de la photo s'appelle, donc حنا علينا نهضروا على le fennec. Donc j'écris ici le fennec. نروحو troisième question. Je relis, puis j'écris vrai ou faux. donc نعاود نقرا النص ونعاود نجاوب. تعاودوا دائما النص تقراوه 2 ولا 3 فوا. داكوغ باش تبدا تجاوب الاسئله تاعكم. دائما حاب هنا في يوميا ولا في الاختبار ولا في التقويم دائما النص تاعي نقراه او مو 3 فوا من بعد نجاوب. هاي نشوفوا معايا مع بعض هنا لي فراز. دونك هنا كاين خطا كما كنتوا تشوفوا، خطا مطبعي. هذه ال كامل تنحيوها تكتبوا في بلاصتها il. خاطر حنا هنا رانا نهضروا على لي فينيك. لي فينيك ان نون ماسكولين، هما هنا مدينا البرونون بيرسونيل فيمينا ال. دونك نحيوا هذا ال وكتبوا في بلاصتها il. C'est un petit animal. Il vit en mer. Il a une longue queue. Il a de petites oreilles. Il n'est pas rapide. هاي نشوفوا. C'est un petit animal. Vrai ou faux? Donc, vrai. Il vit en mer. يعيش في البحر. Faux. Il a une longue queue. Donc, هذه شفناها ديجا معناتها vrai. Il a de petites oreilles. Faux. Donc, le fennec a de grandes oreilles. Donc, هنا نديرو faux. Il n'est pas rapide. Faux. Donc, il est rapide. Le fennec est rapide. Donc, هنا رانا قلبنا لا باج. عندنا لا باج 22 فيها بقية الأسئلة. هنا exercice 3. J'écris la phrase du texte qui correspond à la photo. J'écris la phrase du texte qui correspond à la photo. Donc هنا في هذه الفراغات حنكملو نكتبو جملة من النص مناسبة للصورة. شوفوا معايا هنا مليح. هنا الفينك واش راهو يدير. شوفوا مليح. هنا راهو راقد. دونك هنا واش نكتبو لا فراز. تفكروا مليح، حوس في النص تلقى لا فراز تاعك. نروحو فوق الدوزيام. شوفوا معايا هنا واش راهو يدير. دونك هنا لو فينيك راهو مريح في بلاصتو. وفي التروازيام واش راهو يدير. هنا راهو يصيد. راهو شوفوا راهو رافد في فمو راهو مصيد. صح. دونك هنا نعاودو نقولو ليماج الاولى تاعنا واش نقولو. Le jour il dort. خاطر هنا راهو راقد. Le jour il dort. Deuxième, il se repose. Là, le jour il se repose. Là, la nuit il sort pour chasser les souris. شوفوا الحساب هنا normalement رافد une souris. La nuit il sort pour chasser. La quatrième question. Est-il un animal sauvage ou domestique? Est-il un animal sauvage ou domestique? هنا on parle toujours du fennec. هنا نهضرو على الفينيك. دونك مدايرين هنا faire éteint ونكملو. دونك هنا واش راح نديرو؟ on répond à la question. نجاوبو على السؤال بجملة مفيدة. دونك هنا واش راح نديرو؟ Le fennec est un animal sauvage. Donc نكتبو sauvage. Le fennec est un animal sauvage. Donc le dernier exercice ici. Maintenant, je remplis la fiche d'identité de l'animal. Donc هنا حنكملو هادو الفراغات باش تولي عندي هنا une fiche d'identité de l'animal. هنا شغل بطاقة تاع تعريف l'animal هذا اللي هو le fennec. Donc شوفوا معايا. Je m'appelle. On m'appelle aussi. Je vis dans. نشوف l'image ونكمل. Donc هنا ثانيك على حسب les images. J'ai des et une. من بعد عندنا هنا les images تاع واش ياكل. Je chasse. Je sors la nuit. Je suis un animal. Et je complète avec l'adjectif. نكملو هنا بالصفة المناسبة. صح. دونك هنا je m'appelle حندير الاسم تاع l'animal. On m'appelle aussi. دونك هنا الاسم الزوج تاع l'animal. دونك هذه شفناها في النص الأول.
تاع المانيوال سكولير تاع الكتاب المدرسي. je vis dans دونك هنا نذكر le lieu du vie ولا مكان العيش تاعو ها على حسب ليماج. ومن بعد هنايا جي دي اي اون دونك حنكملو هنا نوصفوه واش عنده. هنا كيما كتشوفوا هنا راهم عندي لي زوغاي وعندي لاكو نهضر عليهم. ومن بعد هنايا راهم عطينا جو شاس ونكمل على حسب التصاور. عندي هنا لي ليزار لي زوازو لي سوري نكمل هنايا دوك نشوفوا مع بعض. je sors la nuit نخرج في الليل. je suis un animal دونك نخرج في الليل معناتها انا ان انيمال نعطي لاجيكتيف اللي نشتقوها من لا نوي اللي شفناهم قبيل في التكست. هاي نشوفوا مع بعض الحل. je m'appelle le fennec. on m'appelle aussi le renard des sables. هذه اللي قلنا شفناها في التكست اللي من قبل. je vis dans le désert. j'ai des oreilles grandes ولا نديرو دو نحي الاس هنا de grandes oreilles. دونك ما تنساوش تنحو الاس هنا كي نسبقوا لادجيكتيف قبل لو نون نستعملوا دو ما نديروش دي. j'ai de grandes oreilles دونك نحيو الاس et une longue queue. une longue queue. je chasse دونك هنا قلنا على حسب لي زيماج وعلى حسب تاك. je chasse les lézards les petits oiseaux les souris. نكتبوها je chasse les lézards les petits oiseaux et les souris. la dernière phrase je sors la nuit. je suis un animal دونك هنا واش قلنا نسحقوا adjectif. je suis un animal nocturne. je suis un animal nocturne. هكذا نكونوا كملنا مع لي كيستيون. نتلاقى ان شاء الله في فيديو اخر بحول الله. السلام عليكم ورحمة الله.